ዋው لما أنت دم بفليز اللي حزلك مزنيهم تأمرني زخون كريم جزنا مادا زلنا جزنا زج أمادد نخيج أماددون زكالا خلنا جزنا بقور زلنا ويكعاني فسجا زلنا فتن مدحني حزلك مزنيهم سلام تيرساهون سلام كما يكنهم كرات حاتي أنا سلام يجزاوير مسكن بوجنكم سلام كتلوي تسفى يجبر كم تلمد نعايز تغامني ناخاتم تغامي زخنا بتالي جزنا زج أمادد مادا زلنا بقور زلنا ويكعفت سجا زلنا فتن مدحني حزلك مزنيهم كل دم أو جزانا زركبيو إنه نسخاتكم كسامة أرشات نحمو ناو كوسدكم قدمي ناو مساعدين حدشتي نزخونكم سبسكرايب ناقوركم بيتسونا خونو نبارات دم كمتينا وثرا مبرت تعهم أي فلين نخورات حاتي لافتي مول أسرار حكوسدكم حاورنا كسامة أرشا بحادة نصنح أوزي كل جيزي صوريو حينا نتكا مكنياتو لقيت ناس لزخنا تنقاغي يدلين نايمالتيو مكنياتو بقور فتصقعتات كيوصنا تنقاغي كل نجر صوري كونت له مالتي لوزي كعاني ريت كتقامي ريت تجنيهن أجنيهن تيز يجنيهن جين مالتي عيرة خدقامات خلاهن انديام تزبالة عيرة بعلو فرش عيرة كتقامات خلاهن مالتي اتي صعدا خمزي زبالة صعدا نايوشت أوزيهن كتقامات خلاهن بتلي جسكن زدرق جوجرخن كعني زدرق كل كيزة ينقركني أنا عيرة يركبي أفتزل هو بوتا عيرة يلا نمبر تزبالة عيرة يلتق مالتيو ريت نعيدا جايو جين كعني أمارات إسلزانك يعني ريت لتقم تاجني هنجين عيرة تطعما مالتيو بزح طعم زلوي لجسنا لصقرنا بتلي صقرنا همت عن تزولكن زدر أنت خينو እንደገና منوحون بتعم يزنوح لكن مالتيو جزناون مادا زلنا خاني حت الطبلي زدفلنا ريت بيتشا مالتيو ويكعني عيرة بيتشا مالتيو خلاي كعني بيبي ويل تتعمني أخو نسخاتكن دس ولكن زيتون كتقامات خلايخن كمتي أنا زتقام لهون كتقامات خلايخن دس ولكن عين زيتي لجزكن زسمع معه مالتيو أنا يسمع معنيو نسخاتن جن جدا كمتي أنا زقور كوزي كونس لجزكن زسمع معكن مالتي إزيون نايريت بازنين تتغمني أخو كلتا عينت بازنين يغاروني أخو تساعدا خلاي كعني بريت نوعلو التسرح مالتيو نسخاتكن حاد عينت اللي كن حاد عينت كتقامات غلايخن منم تسقمي يولي أنا جن كلتا عينت سلازلني كلتا عينت يتدغمني أخو مالتيو نسخاتكن بزقنا هنا بازنين مالتيو بتي نسخاتكن زسمع معكن بازنين كتقامات غلايخن قدن كمتناتي يكونن مالتيو نقصكن أنا لمرأي بيتشا اتنا عاتيز تغمن بيتشا نواخاتكن زحلفن بر قدن كمت أنا التطعمكو بازنين ويكعني لخوانا يخون زيتي كل جيزي ولكني بزعانا تقر خسارح خلقو بزعانا نايقز كسارح خلقو تي ناخاتكن زسمع معكني بتلي لقصنا كخون كله بتي نس لخوانا يخون كسارح خلقن أو زخوانا يخون channel ريخن بتي ناخاتكن زسمع معكن هم تسارح مالتيو بازني اندحر تقلال لا زي سمع معكن كعني ريت بتشخد دقامات غلايخن ويكعني كم تعنتو زولكخن دقاقي ملكن مبار عيرة بتشاون كدقامات غلايخن مالتيو أو زي كعني كوكوناتي دقام اللخو كوكونات كلتي اللاني أريكن يراني اي حدا جيزي زي ماي عينتيو كم زيت عينتيو حجيجين روغي إنيو مالتيو كم زي قواتون علني ريت مالتيو كلتي يلتقم نسخاتكن بدز ولكن كم زي زولت الليكن كم زي زولة هتحوصل لتغلايخن زي قوات عينة الليكن كوكونات كوينس زي قوات الليكن ون بعلو هتحوصل لتغلايخن مالتي معارك كوكونات سلازوخانا منم تقم يولي كبلكن دلية
ኮኮናትና ሬት ሓዊስክን ብቻውን ክትጥቀማ ትኽእላ ኢኽን ብዘለክን ሰሪሕክን ክትጥቀማ ትኽእላ ኢኽን ማለት እዩ ክትሓውሳ ከለኽን ከዓኒ ወይ ከዓኒ ክትወሃሃዳ ከለኽን ክተወሃደ ከለኽን ከዓኒ ብደንብ ጌርክን ክትወዕዖ ኣለክን ማለት እዩ ل10 ደቂቃ ل15 ደቂቃ ማለት እዩ ብደንብ ጌርክን ክትወዕዖ ኣለክን ወይ ከዓኒ ክተዋህዶ ኣለክን ማለት እዩ ንኽንኽ ተቢልክና ግን ምንም ጥቕሚ የብሉ ረኢኽን እናተይ ክሳብ ጻዕዳ ዝኸውን ማለት እዩ መጀመርያ ከመይ ነይሩ ሕጂ እውን ከመይ ኣሎ መጀመርያ ኣስታውዕሎሞኒ ናበይ ከተቐይሩኝዮ ከምዚኣ ጌርክን ብደንብ ጌርክን ክትሓውሳ ኣለክን ወይ ከዓኒ ክተዋሃዳ ኣለክን ማለት እዩ ሓደ ግዜ ሰሪሕክን ልወርሕ ሙሉእ ክትጥቀማሉ ትኽእላ ኢኽን እዚ ኣይባላሽ ማለት እዩ ምንም ኬሚካል ስለዘይብሉ ኣይባላሽ ሕውስዋስ ትልሓውስና ኣሎ ከዓኒ ኩሉ ንጥቀሙ ኩሉ ግዜ ንጥቀሙ ኢና ማለት እዩ ኣብዚ ኣፍቲ ኩሉ ልሓውስናዮ ዝስማዕምዐክን እንድሕር ዘይብልክን እቲ ዘይስማዕምዐክን ተውፅኦ ኣለክን ማለት እዩ ኣነ ኩሎም ይስማዕምዑኒ እዮም ማለት እዩ ሬት እኳ ኩሉ ቆንጆ ዋላ ብሓኻይም ይንገር ማለት ብደጓትር እውን ኩሉ ግዜ ይንገር እዩ እንድሕር ዘይትፈልጣት ኮይንክን ከዓኒ ብዛዕባ ዒረ ወይ ከዓ ብዛዕባ ሬት ኣብ ኸይድክን ትርእዮ ኣብ ቻናላት ኣብዚ ንሓኻይም ነጥዕናታት ዝሰርሑ ኣብኡ ብደንብ ጌርክን ክትከታተላ ትኽእላ ኢኽን እንድሕር ሰዓት ኣድልይክን እውን ጎግል ከይድክን ብዛዕባኡ ከተንብባ ትኽእላ ኢኽን ማለት እዩ ሬት ብጣዕሚ ቆንጆ ማለት እዩ ከምዚኣ ዝበለት ጎማ ግብረ ኣቢልክን ልወርሕ ሙሉእ ክትጥቀማ ትኽእላ ኢኽን ኣብ ክላስ ክነሚጥክን ማለት እዩ ከምዚ ዝበለኹ ከዓኒ ኣብ ክላስና ተሚጥናዮ ይባላሽ ድዩ ትላኒ ዝኾነ ይኹን ክሬም ሰሪሕክን ሰሪሐሲ ከምኡ ትብላኒ እዚ ግን ኣብ ዝኾነ ይኹን ኣብ ክላስ ክነሚጥክን ኣብ ንዓኽን ዝምችይ ክነሚጥክን ኣብ ታላጅ ወይ ከዓኒ ኣብ ፍሬዘር ኣብ ፍሪጅ ምንም ከይተሙጦ ማለት እዩ ኣብ ንጹህ ቦታ ብቻ ኢኽን ተሙጦ ዘለክን ማለት እዩ ምንም ኣይባላሽን በተለይ ምሸት ተተጠቀምክኖ ልገጽክን እንታይ ዓይነት ለውጢ ከም ዝምጸልክን ኣነ ክምስክራልክን ይደሊ ማለት እዩ ተጠቀምክን እውን ኣብ ገጽክን ጀምራ ለውጢ ከዓኒ እንታይ ከም ዝሃበክን መሊስክን ኣብ ኮመንት ጽሓፋለይ ወይ ከዓኒ ብውሽጥክን ኤድኪ ይባረኽ ላልክን ምርቃኒ ማለት እዩ ምርቃ ቆንጆ እዩ ሮዮ ኣብ ኢድዮ እውን ብጣዕሚ እዩ ልስሉስ ማለት እዩ ኩለን ተጠቅመለን ኖርኩ እዚአን እየን ማለት እዩ ሬት ባዝኒን ክልተ ዓይነት ባዝኒን ኮኮናት እዚአን ብቻ ንዘድልየኽን ማለት እዩ ረየ ዋው ክጽዕዲ ልክዕ ከምዚ ጠስሚ እዩ ዝመስል ማለት እዩ ጨኑ ብጣዕሚ ደስ በሃሊ ማለት እዩ ረዩ ማለት ኣብዚ ከዓኒ ረዩ ገጽና ሓኒ ሓምዚ ኣጌርና ክንጥቀማ ንኽእል ኢና ስለዚ ናይ ሎማዓንቲ ትሕዝተይ እዚኣ ትመስል ነይራ ክሳብ ብሓድሽ ትሕዝቶ ዝመፀኩም ኣብ ዘለኹም ሰላም ጥዕና ፍቕሪ ይምንየልኩም ኩራት ኣሕዋተይ ቤተሰብና ዘይኮንኩም ቤተሰብና ኩኑ ሳብስክራይብ እናገበርኩም ማለት እዩ እና ኣብዚኣ ተኣኽለኒ ሰላም ቀኒ ኩራት ኣሕዋተይ ባይ ባይ